عبدالعظیم صاحب مبارک فرمائی درود دیوی سلام پا حق کلی میں سلام دے درود دیوی سلام پا حق کلی میں سلام دے بہتر دا مخلوقات و پخاغلی میں سلام دے بعثت کے دا نبیانو نا چراغی پا آخر کے بعثت کے دا نبیانو نا چراغی پا آخر کے خلقت کے پا اول حق راغلی میں سلام دے سلام دے حق چاہتا سوک چستاسو تا سلام کا سلام دے حق چاہتا سوک چستاسو لا سلام کا دربار لرا درغلی پراغلی میں سلام دے اور ذرے دا کائناتو پا جلوو چکڑے روخانا ذرے دا کائناتو پا جلوو چکڑے روخانا مرکز دا حق حسن پس پیزلی میں سلام دے